ایکسپو سرا یک جتائیں اسٹالے لگتگ، ایشی نام انت کہ تربت آن لائن اسٹور۔ تربت آن لائن اسٹور لازم مردمانی ذہن ءَ سوال چست کن۔ اے سوالانی جست کنگ ءِ واستہ تربت آن لائن اسٹور ءِ ہما کہ سروک ءَ آئی کہ لیڈ کنگ ءَ ایں، ما ایشرا جست کنیں کہ تربت آن لائن اسٹور اصل ءَ چی اے؟ وتی یک بری تعارف بکا تو مارا بگوش کہ تربت آن لائن اسٹور چی اے؟ منی نام فراز قومی ایں، منی تعلق چہ تربت ءَ ایں، تربت ءِ جسک علاقہ ایں۔ تربت on line store like دراز ٹائپ یک اسٹور اے، ایچ اینڈ ایوری تھنگ اودا اویلیبل ایں۔ کاسمیٹک، جیولریز جو مین پروڈکٹ ایں، ایشی چہ علاوہ باقی کچن ءِ سامان کاں، روزمرہ جو یوز کاں، یوز ءِ توکا روزمرہ جو بھی چیز ہستیں، آ چیز مئے کرا اویلیبل ایں۔ ایشی چہ علاوہ میکینک ءِ سامان، ایچ اینڈ ایوری تھنگ لائک دراز ءَ ترا ہرچی ملی، مئے کرا آلموسٹ ترا آ چیز ملاں۔ بلے سر، دگہ گپے، وہدے کہ مردم دراز ءَ تو بگوش کہ بلوٹاری نی جاز کیتی یک موٹر سائیکل ہما گوشتی، ای وڑ بوتی۔ گڑا نو تئی کرا چون ایں، ملپاز مردم چون ٹرسٹ بکناں کہ آ تئی بلپا گوما رابطہ بکناں، اگہ یکے تئی گوما رابطہ کنگ بلوٹی، آ چی حساب رابطہ کت کن؟ مئے آن لائن ویب سائٹ مارا ہستیں، فیس بک پیج ہستیں، مارا انسٹاگرام توکا بھی پیج ہستیں، اور مئے انشاءاللہ ود ان 1 منتھ توکا ما وتی ایپ بھی لانچ کناں، تربت آن لائن اسٹور نام سرا۔ انشاءاللہ۔ سر، من ترا ہما کہ سوال جست کتگ، بازیں مردم ہمے واسطہ ترسی آن لائن چیز نہ لوٹاریں، پرچہ کہ لوٹے دگہ چیزی، پکچرانی توکا دگہ چیزی، وہدے کہ حقیقت ءَ کیت یا دگہ چیزی۔ اے بالکل، من جندے گوما من شروع شروع ات کہ آرڈر کتگا، من چارت بریں چی کے یا چی نے۔ ہمے وجہ چی من سک باز، من جندہ پرسنلی باز دھوکہ وارتگا، من آ چیز لوٹتگا، آ چیز نیتکگا۔ گڑا ہمے حوالہ چی نوں من اے منی ذہن ات کہ یک آن لائن اسٹور مردم اسٹارٹ بکن بچلائنی، تاکہ مئے جو اے علاقہ ایں، تربت سٹی ایں، تربت سٹی ءِ مردم آلموسٹ مکران ءِ مردمانی توکا، مردمانی واسطہ یک سہولتی بہ بی کہ ٹرسٹ بکناں۔ من ادے مردم تو مردمانا چون ٹرسٹ، آیانے تو چی شیورٹی دے بل پہ کہ بلوٹارینا آ چیزا ہما بی گڑا؟ نہ سر، مئے کرا 100% سیورٹی ہستی۔ چیز آ نبی گپ میشیں کہ نوں من ریٹرن سر ہستیں، ریٹرن چیز کہ آ نبو ریٹرن کتکاں۔ اور مستریں پلس پوائنٹ ایشیں کہ من جند تعلق ہمدا ایں۔ لوکلی من ہمدے مردماں، آ من ٹرسٹ کت کناں۔ شما گڑا ڈیلیوری ءِ سسٹم طریقہ کار چی، کجام کجام ایریا شما تک سامان ڈیلیور کنے اور ڈیلیوری ءِ چوشیں چارجز چیزے ہستی یا کہ نہ؟ ڈیلیوری چارجز نے، فری آف کاسٹ ایں۔ ما مکران لیول ءَ پنجگور، تربت، گوادر اور پسنی، اے چاریں سٹی ما فی الحال مئے فوکس ءَ مین۔ ایشاں چہ علاوہ فردر مان مزید کہ ایپ لانچ بی، ما آل اوور the Pakistan پورا ما انشاءاللہ اے مچینا کناں، پروسیجر ءَ اسٹارٹ کناں۔ جی ہاں۔ دگہ چوشیں پیغامی میسج دے وتی نیمگا چہ دیگ لوٹے مھلوک کارا؟ من اے پیغام دیگ لوٹی کہ I T ءِ دنیا ءِ نیمگا بیائے، نیکسٹ جنریشن I T generation ایں، کوشش بکنے کہ تربت ڈیجیٹلائز بہ بی۔ منی وتی یک پلاننگ ہستیں کہ ای کامرس ایں، ایفیلیٹ مارکیٹنگ ایں، ایشی نیمگا بیائے، زیادہ سے زیادہ خاص کر مئے فیمیل سیکٹر بیاہاں۔ ٹیم منی جندے یک پلاننگ ہستی ای کامرس حوالہ چی اور ایفیلیٹ مارکیٹنگ حوالہ چی کہ 10تھ کلاس کہ کسے ونتا یا 8تھ کلاس ونتا، فیمیل اسپیشلی، آیانا ما انشاءاللہ مئے نیکسٹ پروجیکٹ آیانا ما گائیڈ کنا، آیانا ٹریننگ دیاں، آ وتی لوگاں ننداں، انشاءاللہ آ ہائرنگ کنا آن لائن تھرو، انٹرنیٹ تھرو انشاءاللہ۔ Thank you. شما واجہ گپ اشکت، آئی ہمے گوشگا کہ دنیا دیمروی کنگا ایں۔ آ دگہ وھد بوتگا مردماں دکان یک دمکے توکا، یک وتی لوگے دپا، یک وتی بازارا، یک دکانے پچ کتا و ساز و سامان بہا کتا۔ مرچاں دنیا دیمروی کنگا ایں، مردم آن لائن ذریعہ پوری ورلڈ ءَ ہرچی کہ مردم ہستاں کہ آ انٹرنیٹ کارمرز کنتیں، آیانی گوما وتی پروڈکٹ ہما کہ ہستاں آیاں شیئر کننتیں و ورلڈ لیول مردم کاروبار کنگا۔ آئی ہمے گوشت کہ بایدیں مھلوک اے کہ نوکیں کہ پدریچ کہ ہستی ہستیں، بایدیں انوگی کہ وھدے آن لائن بوگا ایں، ڈیجیٹل بوگا ایں، آ جدیدی طریقہ بچلیت گوں و وتارا دیمروی بدنتیں۔ مزید دلچسپ معلومات اور خبروں سے آگاہ ہونے کے لیے گدروشیا پوائنٹ فیس بک پیج، انسٹاگرام، ٹویٹر کو فالو اور یوٹیوب چینل کو سبسکرائب کریں۔ بیل آئیکن بٹن دبانا نہ بھولیں تاکہ مکران سمیت بلوچستان کی خبروں سے جڑے رہیں۔